آقا برے دگہ برے چاریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع شد۔ سلام علیک سنگتاں۔ وش اتک گوشاں شمارا یک دگہ نوکیں استریمے ءَ۔ مرچی پدا ما لیبا ایں۔ ما لیبا نہ ایں، شما لیبا ایں، روم کہ ما ایر کنگی نی۔ اوکے، منی کرا نی انی استریم واسطہ چی شر دئیگی؟ ہم منی تصویر شر لگ نہ ورگی۔ آواز آئے گی؟ ہیلو؟ ہلو؟ آواز آئے گی؟ ہاں، شر بیت تئی، اوکے بیت۔ منی آواز استارت بی، آواز منی تئی کرا شوق آئے گی نا؟ آواز پیدا ہے۔ اور ما استوری ایر کناں۔ اوکے، اوکے، استوری ایر کن، بگو بیا تکے، ما شما منتظر ایں۔ منی کرا ہرچ بچ کہ آن لائن درو آپ لائن۔ ازگن دار کس، ہر کس لوٹی رومے توکا شرکت بکن، گڑا بہ لائیو توکا آن لائن بہ بی۔ ہر کس لوٹی لائیو بچاری، بہ تے گڑا یوٹیوب چینل توکا لائیو بچاری۔ اے خدا، شکر اللہ۔ چاہے ریچ سر درد ہے۔ آواز برابر انت تئی دوئینانی۔ سلام علیک مولوی صاحب، جوڑے ڈڈے برابر ہے۔ بیا آن لائن بے، روم کار تیر بے، بیا، بیا۔ بیا آن لائن بے، سنگتاں زیر ہدا بخشا، شپکا درستاں زیر بیا۔ شپی تئی سنگت ٹائنٹ تو چہ لائیو جنے کاینت، مئے کرا ایشیں یتکا پنچ نفر یتکا پدا شتگاں۔ تئی کرا پنچ نفر، من گم یک بزگ سلام علیک دا۔ کہ مدم لٹی دیں روچ۔ ہاں، ہمشہ منی کرا ہبر بھی نہ کنا، یا چتے نہ کنا۔ ہمشہ یتکا پنچ نفر باز زیادہ شتگاں۔ لج کن بلکہ۔ ہاں، مئے کرا لج کن۔ جائزے، جائزے، بک چاریں جائزے، زر لوٹ، زر نہیں، سج واب ہاں۔ مردین اے ٹیم نا وپسی۔ چاروں بچک باز پہ جائزے ایر کنے۔ او نا بچک وقتے ساد بے باں گڑا وش جائزے ایر کنگ نا۔ ہاں۔ اگہ 100 نفر مرچی کے روما یتکا، ما گڑا جائزے ٹینٹ ایر کنن۔ 600 یو سی ایر ہیں۔ 300 من دے، 300 اشکی دے۔ آ، یو سی، یو سی۔ کارت چارج بدے، کارت چارج، اڑے مطلب انچو دے کارت چارج پہ جائزے انچکین میر نہ کن۔ او نہ کارت چارج، او کارت چارج چی ہے؟ گنتر مارا انصاف کنا۔ تو نیت کہ لائیو توکا آن لائن نہ ہوا۔ سر پیدا کن۔ داستان۔ اگہ کس نیت نی مجبور من تو ٹی ڈی ایم زبر نہ کہ ٹی ڈی ایم پدا چی لوٹی روم کارت گوں۔ آؤ، امید کہ بہ روم کا تک 10 نفر بہ۔ جمعہ شپا، جمعہ شپا سجیں جنین بگلا۔ اچھا، مرچی ایو گجری جمعہ شپ، بلے بلوچی ہو نا، نا۔ مرچی بلوچاں دگہ رسم زرت۔ آؤ نا۔ بلوچ جمعہ و پشنبے پجنے یار، ہر وہدے روچ نرموچ وتی نیمہ کن۔ یو سی انچو بدے، انچو یو سی نے، انچو۔ شما مارا فالو کنے، سبسکرائب کنے، لائک بدے، حمایت بکنے، یو سی قربان شما۔ مئے ویڈیو وتی استوری بکنے۔ اے تاوے؟ اے دگہ رے منا ریکویسٹ دیگی، دگہ تو نہ۔ سلام علیک، چے حال ایں؟ ڈڈے؟ برابر، تو چون ئے؟ کجا چہ آواز ات کشی؟ صدا پیدا کہ منے، صدا پیدا کہ من۔ سلام علیکم۔ شکر الحمدللہ۔ مسعود جدگال، وش آتک جگر مسعود۔ سلام، سلام داداش۔ لائیو توکا بیت، انی ما روما شروع کناں، لائیو توکا بیت۔ منی کرا روم جنے شما دوئیں من تیوکا۔ ابھی چیلنج اتکا اشکی۔ او، چو، افغانی پہ رومے توکا چاریں تے لائیو چاریں، تک واش لائیو کو آن لائن بے مچاری روم ایر کنے گڑا تا ریکویسٹ دے نا، انی میں تنظیمات اڑکنے سرے۔ اشکی من چاراں من ڈی این ایس سر کایاں، ڈی این ایس سر کایاں، چاراں بلکہ بہتر بھی برزیں۔ من گو آن لائن بے، ما روم ایر کنے، اوڑا تر دعوت دیں بے ہمودا۔ شر مودے اسکواد بے، اسکواد ہم کان۔ درخواست دیں۔ مشکل نے ہرچی کارے بیار۔ بخشی ترا گوشم۔ او بخشی۔ آ۔ من گوشاں کہ نبی من تو مثلاً پابجی توکا یکیں مثلاً چشیں نہ بچارے تصویر۔ پابجی توکا یکیں تصویر، یکیں جاگہ نشتگ بہ بیں چارے۔ السلام علیکم، چونے گائز؟ یکے جاگہ نہ، انچو تو ہمود من ادا۔ بلے تصویر یکے نہ بچار، یعنی یکے تو دگہ کے لے چارگے، من دگہ کے، من دگہ کے بارے گپ تو دگہ چو ما بھی مثلاً۔ چو من ترا گوشاں نا، من تو بعد یکے جاگہ نشتگ بہ بی، لپ ٹاپ یکے بی، من گوتی دیما بی چو بیت کن۔ ہمے گوشاں نا، کم داستانی صبر۔ مانی تیسا تصویر ہم شیئر کت نہ کناں، من لوٹاں روما وتی چشیں روم کار تا بجناں، نی مسار در نیارے بس۔ ابھی منی کر درخواست اچو رچگ آئے، من چکایا بگراں؟ جلدی اشکی۔ منی کرا درخواست پیدا کہ گرپ پہ۔ صبر بشے شروع کناں چر۔ بابا نزاناں۔ بابا بند اشاں۔ صبر سنگت من رو آدگرانی جواب آن لائن بیت شمار پد لوٹائیں نا۔ اشکی، اشکی، یوسی موسی دے تو اشکی۔ ہرچی گیشتر کیل کنت نا، اشکی ترا جستاں، یوسی موسی تو دے نہ دے۔ جگر بیائے سنگت من تو دعوت کنے 100 نفر بیت، انی ما یوسی ایر کنے 500 دانگ۔ بیائے۔ گروپ ما اشی شمارا قول دے گے۔ اگہ 100 نفر بیت، 100 نفر لائیو توکا بیت، ما 600 یوسی ایر کنے کہ انیگیں رویال پاس اتکیں 300 یوسی، پیسرا 600 ایت، یعنی 300، شما دو رویال پاس گفت کنے تا۔ نی ہرچی کئیت 100 نفر بکنتے، گروپ باز بکنے، 600 یوسی، 300 منی طرف، 300 اشکی طرف، آ چہ شمارا رسیت نا۔ اش لائیو توکا ما اعلان کنگی۔ روم کارت منی یک روچی ہے۔ اے مولی جوڑے درخواست مدے۔ شما ادا درخواست دے، شما آواز بدے، استرین تو کرو، گپ جپ بیگیں، یک یہ نیم آئے گیں، یک کیا نیم آئے گیں۔ تو درخواست مہ گر، نی فعلاً درخواست مہ گر۔ شما آن لائن بے تو شما را پدا وای درخواست دے۔ ارے ایشیں روم کار۔ جائز 100 نفر کنے، 100 نفر کنے، 600 یوسی میں جائز ایر کنے، 100 نفر بچک بے با۔ گڑا 50 تو کار، 50 دگہ کی کاری۔ شروع کنی، شروع کنی۔ چی بیتن نی؟ وای؟ مبارک چی گوری روم کار گار بیت۔ وای۔ مبارک چی کو؟ تو پدا برو، تو پدا برو روم چی بجنی؟ اصلا نیم نی، الما جب با کو من نزاناں چی کو منی کار نہ چا۔ تو برو ہما روم جاگہ برو، ہما با چیاں چی۔ ادا چی برو؟ ہما مپ جاگہ چا روم لکھتا روم برو۔ شتا آؤ۔ تو ہما کریٹ روم لکھتا؟ کریٹ روم لکھتا نہیں، سپرے۔ نیلے یک کے ہست ہم ہمشی جب با کو منی حالا شروع کرنے کے جاگہ۔ نہ، اے نے نیلے نہ بجا، سپر بیل۔ کریٹ روم جتا 23 ساعت۔ گڑا ہمشی نہ اوکی کہ بس خلاص۔ چو بھی ادا اتکن نی۔ ہاں، گڑا بگوش مر کہ گار بیت۔ درپش کو تو ترا وشا۔ تو شروع ہی کا۔ من رواں چی سر DNS سر کاں، پھر پنگ خراب ہے منی۔ ہاں، شہر برو، برو، بشکتی بیا۔ سلام سعدی یار، سلام داداش، سلام۔ اصلی پیج ہمیش ہیں، ہمیش ہیں آؤ۔ منی تو بغیر گیم چینل ہمیش ہیں۔ پاب جی، ماب جی، ہر چی بھی ہمیں چینل توکا۔ اصلی چینل بلے اے نہیں، مثلا ریاکٹ تے پہلے ملم آدگہ چینل ایر کنا اشکے آلوی نا۔ گیم میں میں چیزاں ہمیں چینل ایر کنا۔ داش آئی ڈی تو بدے، توضیح میدم روم چطوری بزنی۔ روم والا ما ہمیشہ بچک است ہم۔ آن لائن کر روم والا ہم تو میں کشے آپ۔ ابرے منی گونا من توضیح دے تو۔ چرا کریت روم گروپ چار نفر کنا، بل چار نفر کایا۔ اگہ بچک باز چار شر، بلے من گیال چار شر چے کہ ہر کس وتی اسکواد گون ہے بچکانا۔ پہ دو نفر بیں، پدا بے روما کوبل کنا، ادا جال چا علامت است، کوبلی کے، کوبلی کے، کوبلی کے کہ اس کا من تو بے دگے میں آیا۔ من کائیں ترا گوشاں گڑا من چی کہ درخواست بدے۔ من لائیو چست بے۔ آلوین صبر نام، روم نام کنا اشکے آلوین۔ رات جننتی دگے۔ مارا کشت درخواست نہ قسم۔ تو جلدی منا درخواست دے، شیشہ منا کشت ایر کو ترا لوٹائے نا۔ ہمود روم توک لوٹائے نا۔ پاسورڈ گوشی بجا۔ یہ پاسورڈ دے بجا۔ 1 2 3 4 5 چکن۔ 1 2 3 4 5۔ اوکے۔ کریکٹ۔ اگا شروع بیت۔ شروع کے، شروع کے، جلدی، جلدی، جلدی۔ بچک میں، بچک درو میچنگ بیگا۔ اشکی آلوین، اوکے، ماتکا۔ بریں اسپک جاگہ۔ تمام بے اسپک جاگہ، اسپک کوبل نہیں ہوا۔ اسپک کوبل ما چہ زاناں؟ تو بیا۔ تو بیا اسپک جاگہ، دو رند بجنی۔ آیات کن۔ نی کوبلی کے۔ کجا چہ کوبل بی؟ ہمیں جا لگیں تو کوبل چیئے جتی گی۔ منی کر رہا دیکھے، چیز لکھتے کہ۔ ایسا نہیں ہے، منی کر کوبل۔ مالو تو کو کوبلی کنا، ما کوبل جاگے است وٹنے۔ او دا شروعات تئی۔ انے نیائی۔ کئے انی ہاں کئے؟ اگہ وہ ہرچے کئے تے شوٹی کن ڈن نا۔ بس شر، شر، ادا اگہ اسپیک ہم چشیں میا، ادا اسپیک تو کہ میا، لیب کنے۔ ما ہمشہ، سلام علیک سنگت، ما ہمشہ شمارا درست درخواست دے کہ اگہ کسے منی لائیو چارگیں، و ہمشہ منی درخواست بگیری، اگہ نہ چارگیں ہاں، گڑا ہمودا چہ بسم اللہ ہی کنت۔ برابر داش استریم اسنائپ کنیں بے، اے تو زانے تو لا تے پدا اسنائپ درو نہ زانا، بلی اور تو اور دگہ لائیو کنے۔ اگہ من صبر، ادا اشان لکھاں آئیڈیا رومے گو رمزئی۔ من درستم میسج کنا بہتر ہے، یلا یہ رنگی جواب نہ دے گا۔ ہلو، اوہو، اوہو، یہ رنگ ہم لائیو جنے، لائیو توکا میں کس مارا نچاری درو لائیو توکا۔ 189۔ پروانے بلی کہاں لائیو توکا، پتہ بچک کہاں ہے، بچک کے پاس میں کہاں ہے۔ بچکاں یہ لائیو، انچو کہ شما اشکیا چیاں چہ منی آواز اشکنگے منی وتیگ ء۔ یہ لائیو پدا کائیں ایر بینت یوٹیوب لاپگ شمارا چارگی گا کہ واقعی چی بیتا چی نہ بیتا توانے پدا بچارتے۔ اشکی تی آواز گار بی۔ ما ہم دے، ما دے لکھگایا۔ اوکے، ما درست سے میسج کنگا، منی اگہ اسکرین شما گندگے ہیں، بچہ ما درست میسج کنگا ہو۔ علمدا بھی اتکہ۔ انوائٹ بھی کنگ ءَ درستاں کہ بیا ایت۔ واچ میچ، اناں منا میچ کسی چارگی نے بری۔ دو نفر یاتکا تاں کہ ادا کن۔ ما منتظر داش سنگت تی بوش بیا۔ نہ کو استوری نہ کو گومی یہ پتہ نہیں وی پی این چالو کن پلان بکن۔ اور بچکا ما بچکا دعوت دات کنا نا روما۔ آو نا دعوت دات کنے، انوائٹ بھی ہمدا چی۔ منی اسے آت۔ منی لاتی آت۔ پیدا بچک پیدا دعوت کنے بلی کایا۔ جلدی بچک پورا بے با، ما لیب شروع کنے۔ اوکے، سنگت، ما ہمیشہ شمارا دعوت دے گے۔ چونے سافٹ باکس ماڑ کتا کسی اشکا مردم رو انچو زر دیں پہ سافٹ باکس۔ آو، شبے طرف سافٹ باکس ما قسم سال یا گیش استفادہ کنگا۔ من یکیں پیسریگیں نا، ہما نا پیسر پیش داشت۔ ہما ٹیم اولی سر ما اڈ کتگ بیتا۔ ہچکا بزگا عمر کتا انی کارتونی آخر نرم ترتگ۔ ہاں۔ نی اش مٹ کتا نی کم کے مستر کتا کیچ بھی۔ گیشتے نور بیاری۔ منی من صفحہ سرم بلیک کروں، ما آئی تے چشیں نا۔ ما وتی چی لاپ لکھانے۔ چی شنا؟ کامنٹ تو کہ لکھانے۔ رو۔ لائیو سر لکھانے بھی کہاں۔ او۔ او۔ مچہ صفحہ سرا ایر کتا۔ مزن، مزن، یک، دو، سے، چار، پنچ۔ مزن، مزن، صفحہ سرا ما ایر کتا بیائے۔ آؤ۔ من چنچو نفر پیام داتا بیتا انسٹاگرام ءَ، نزدیک 30 40 نفر آنی درو گار۔ آؤ۔ ہست بیتا۔ تو بدا پیام دیان کار کسا پیام دات کنے گواں کو۔ ہاں۔ آئی 10 نفر بیتا۔ اچھا، تئی گڑا نا لائیو آواز تو صدا نشتا۔ سلام علیک، ببخش منی آواز ادا چیاں چی بند بیت، معلوم ہے تنظیمات اڑکنے تو بند کو ما۔ ان تئی لائیو لاپ ہاں، اشکی منی آواز نیت کیو؟ ہاں، منی لائیو توکا ہم تئی آواز نہ اتکا۔ نوکی ہم شما آواز پچ کتا، اے چیزاں باید انچو کہ گندگے اے مراد بلوچ ءَ منا گوشتہ کہ آواز نہ آئیگی، ہمے وڑ منا بگوشے کہ آواز آئیگی، تصویر نہ آئیگی، چی آئیگی، شما تاکہ نہ گوشے من نزاناں۔ تئی صدا گار بیتو۔ من یکسرے رٹگ توکا ایں دا۔ منی آواز نہ آئیگ انت کہ رشکی؟ ہاں، سنگتاں دعوت کن، ولی کایاں۔ اشکی منی آواز تئی کرا آئیگ نہ آئیگ؟ ہیلو۔ ہیلو۔ اشکی۔ ہلو۔ آواز آئیگ منی؟ آوانی پیداگ ہے۔ ہاں، شر۔ اوکے، سنگتا، روم۔ اشکی دیم کجیں؟ اشکی دیم وتار پیرنی منا گو نے اشکی دیم۔ اشکی وتی چینل لائیو ایں، آئی وتیگ، ما وتیگ چیئے کہ ما اگہ ادا دوئین شیئر بکنیں، پدا گڑبڑ بئیگیں۔ باید مارا دو ویب کم بہ بیت نا، پمشکہ نیارگ نی انی۔ انشاءاللہ دیما شما ہمے وڑا حمایت بکنے، اشکی دیما ہاں، مرچی 10 نفر استار تی کنا۔ اشکی دیما ہاں کاریں، دگران دیما ہاں کاریں، رئیس جمہور دیما ہاں کاریں، درست۔ مات پر آخوندانی۔ ارے، یکے من کرا ڈینجر صبر بکن۔ قسم برے برے دماغ انچو خراب ہے، چیکا مردم واللہ۔ بلے یک ڈینجر آیا، منی درو اتکا اشکی۔ 12 نفر بیت شروع ہی کنا۔ نزان شروع کنے داری بچکی واسطہ منی درو اتکگا، منی کرا ہرچی آن لائن درو اتکگا۔ ماشا بچک پدا روان دگہ کہ آن لائن بیت، دگہ کہ آن لائن بیت۔ تو درخواست دیان کنچو۔ اوکے، 5 دقیقہ رند ما شروع ہی کنا۔ منی آتکی، ہاں، آتکی۔ تئی کرا کسے ہاں نے؟ 13 نفر بیت۔ منی کرا ہمیشہ من چو داشت انچو یکے آن لائن بگو جنگانے، انچو آن لائن بگو جنگانے۔ منی کرا نی کس نے دگہ پیلن۔ کاش ہمے روم لاپا آواز شتے سک شر رندے۔ لائیو لاپا ما شتیں۔ آؤ نا، بلے ہمے یہ جاگہ، ہمے جاگہ آواز بشتن شر۔ آؤ۔ آغا لائیو ما شروع کنگا۔ شروع کا، شروع کا۔ اوکے گائز، لائیو شروع بیگیں، لائیو انجوائے بگرتا، لائیو بچارتا وش وش۔ کہ چی بیگیں، چی نہ بیگیں۔ وے، منی چی کت بی؟ چی کت بی؟ یو ایس بی ڈبنگ کت بی منی۔ مرگ بگیری ایشی گرک۔ منی کت بی اوارے۔ اوکے۔ ایران کہ اوکے، برو۔ اوکے۔ مرض گپتے چی مرچی؟ واس میں ابھی آگے۔ ہاں، لوڈنگ اتکی، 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 وصلو، وصلو، گرک بھائی۔ اوکے۔ صبر، صبر، شما دیر کنم۔ اوکے سنگتاں، لائیو شروع بیگیں۔ منی ویب کم چو نوش کم کم پسند نہ بیگیں۔ سلام اشکی، سلام مراد جگر۔ وش جوڑ ئے، اوکے، لائیو شروع بیت شیں، چاریں انی استنا۔ آغا 10 نفر لائیو توکا چر چے کنے شما؟ لائیو توکا سنگت نا کہ سنگت گوشے بلی کائن تا۔ او سنگت دیم تر لائیو شرکت کنا۔ دیم لائیو درو بیا آمادے بے تو۔ اشکی ہر تیمی سر رو، من بگوش من کائے ما تیم سر رو۔ او، اولی تیم ما شروع کنے۔ ما چو چار کجا جنگ بی، ہما جاگہ کہ جنگ بی ہمودا رہیں۔ کہ دگہ، او دگہ جاگہ پٹ گر چیا۔ جنگ رہے ہمودا چار۔ آ کہ لوت کنگا بلے ہما نفر نام بگوش۔ ہما گروپ نام بگوش کہ جنگ۔ اوکے، یکے ایر کپت، کجا ہمیں؟ وش ما شتے مراد جگر کجا تا دے ہم شروع بیگے۔ کجا نشتے جگر چائے آپے دبر۔ دومی گروپ بھی ایر کا، سیمی بھی ایر کا، اسکول ءَ بچا چار گوں۔ اے زانے چی قصہ؟ اسکول ءَ چار گوں اشکی۔ اسکول ءَ رش سبب۔ ادا چا یا گروپ سے نفر ہیں، یا گروپ چار نفر ہیں، یا دیگہ در تکی ہیں۔ آو گندے؟ او سئے نفر تکی ہیں۔ یہ چار نفر ہے، او سئے نفر ہے، ہمشہ کپتگ ہمیں یکے جاگہ ہم یاد ہے۔ اوکے، اسکول سرا چار جنگ ہے۔ خبر من نقشہ چاروں۔ مامدا اسکول چار نا۔ اسکول سرا یہ ٹیم۔ ہم دے اسکول ایرت کا۔ یہ ٹیم کے یعنی ہم ایر کپتا میں لوگان تو کا یکے۔ دگہ کہ بال کنگی روگ ہمشان دیم اشی کار کتے۔ چرا گروپ زرد کجا ہے؟ اے گروپ زرد تکی بھی ہم دے۔ اے زرد تکی ہمیں دے نا۔ ہم دے اسکول ہے۔ اسکول ہے۔ شیشہ لگتا۔ اسی شہر نجتی اڑے بچے۔ بچے آوش توکا گندگ انتی۔ بلے دیتگ، ایسا دیتگ انت۔ ہاں نا، چار نفر حملہ بکنن۔ ہاں، اوشی لوٹا در بگے جان۔ پدا شیشہ تانکا یا نا، شیشہ کلیکٹ۔ چو زاننتی کجا اتاگے نا کہ دوی برزاں چہ چارگنتی نا۔ اوکے، جنگ، جنگ۔ اے بورڈ، ہاں، درا، درا، تی جاتے، شیشہ جاتے، شیشہ جاتے۔ اوکے۔ ایشیا کارنامہ داشت گون ہے میا۔ اے، جاتی یک کے لگتی۔ داشت گون ہے جاگتی۔ یک کے لگتی۔ لگتی۔ برو ٹاپ، برو توکا۔ یہ سائے چار نفر ہے۔ اسمبلی بمب سامان ہچ گون نے پہ انی سر، اولی سر لوتے۔ اول سر یاون، آئی سر ظاہر ہیں۔ وتی من ٹپتا۔ زانے چی، اگاں چی بیتے نا، مثلا 90 ایف پی، چی، ہما یک ہے، 90 سرا کننتی بیتے ہیں، ظاہر بیتے، ایسے دیتے جانے۔ اچھا، پشت تو سرا گئی۔ آ چی کرے؟ اے وت موت ٹیم اپ کو تے سنگت گپا ہے۔ اے جب کشت ہے۔ اوکے، یک کشت سنگتی ہے۔ بشانی کشت ہے۔ اے وت موت بلے آ اول توک گپا ہے کہ کیا کیا نہیں ہو۔ وت موت تو بر، وت موت پتہ جنگ آئے۔ آ بلے اشن یا سنگت مو۔ یا سنگت کشت ہمائی یا نا شیشہ جت۔ او؟ ہما کہ کارنامہ داشتی گونا۔ او۔ آ تیما بھی آواز شن اش کتن یا ہاں کہتے من الے۔ چارن نیلے تیم چے کنگا۔ دگہ۔ لیفٹ لکھتو یک کیا۔ اے چارگے نہیں، کجا آیا، اشاں کجا وشی نہیں۔ تپاک مپاک گوں بچا۔ اے کجا گور چارن؟ یا کیتی اوکے۔ اے اتکگا اینگو۔ آ دگرے، ما اے دگہ اولی تیم ما چارگا آیا۔ ہاں، ہمیں سائے آ نفر۔ جدا ہیں، آ جدا ہیں، گاڑی نکل ہوتے۔ آ جدا ہیں۔ اے ہمیں اے سلطان سی ایف زد اینگو؟ آو ہمیشیں۔ سلطان سی ایف زد۔ سلطان سی ایف زد اشاری کر رہا۔ اے بس دگنگا لوت لاپیں نا۔ چارا مرتضی چے کنگے؟ مرتضی دا تپنگ زیرگے۔ مرتضی تانکیں۔ اے بلے پیداگ روچی دو گروپ تانکیں۔ اسکول پیداگ، ہما سائیں پیداگ اسکول پدا۔ صدام۔ نرستگ دیر تو بگر چاشا۔ رستگ نی، رستگ نی صدا پا ورو۔ صدام اتکے اسکول مرتضی دا رزقیں۔ یا پیداک اسکول نیمگا مرتضی۔ سلطان۔ مرتضی پیداک اسکول نیمگا۔ سلطان چر کجے؟ سلطان بھی ہمیں گورے دور برا نے نگندگنتی بلے۔ آو، آ شوتا ہے، تو نئی، تو گوست شوتا۔ گاڑی آر گشتگن یلے۔ چارنی چے کنگا صدام۔ گاڑی زو شوتا۔ صدام چار چے کنگے؟ شوتی یار بھی یل داتا صدام تیوکا۔ بچکا گئے ہرچی گندگی ای چو بھی شر چیز دینا، یعنی تیمی لئے بھی باید تیم وت موت بھی بھی۔ اے سلطان انی ہما تیر آواز اشکت روگ ہما آنگو پدا۔ بلے زانے گپ چے بچک بر گیشتر بیت۔ ہمے تو وان اشکی۔ ما وانگا جگر تو لکھتا وش ما شتیں، ما ترا گو ہمدا دار لائیو بچار تا شروع بیگے۔ دگہ لائیو کریں۔ من تی کامنٹ تو وانگا منی صدا زان نہ آئے گے۔ بارے بدے حالا صدا منی اشکنگے۔ وای یو ایس بی دبانگی پدا۔ پدا کت بیت۔ چہ مرچی منا کتا سے ہاں، دبانگ۔ اوکے۔ چارا، ایشی منی دی مرتضی، مرتضی ہمشہ بغل ہے۔ ٹھیک ہے نا، تو اش۔ سلطان ہمیں دیں۔ اچھا، وہ تو اسکول ہے۔ یہ بھی وت موتر رستے ہیں، سلطان سی ایف زد و ہمیں۔ ہاں، مرتضی دی، مرتضی سلطان دی۔ یہ شی جنگی۔ تیر کوٹ۔ مرتضی اٹیک گو صدام۔ اوکے، آو، جت، اے جتی، جتی۔ صدام جت۔ صدام جا۔ پشتی وجہ۔ صدام ہون آخری سرا ہے، جتی ہو۔ ہاں۔ بلے چو آئی ایشا پیسر جا، آخری تیر من لرگ گیا صدام۔ ظاہرانی پینگ مشکلی استی تی تو۔ آ سی ایف زد ہما آخر صدام۔ اشانی آواز اشکت ٹپتا، دبر ظاہر نبیگیں۔ بچا منی آ چی کتیں گومیں۔ واصلی کنا۔ سی ایف زد ہمیشہ لوت کنگے۔ دماغ کتا خراب مسیں۔ آواز آئے گئے۔ اوکے برو، اوکے۔ اوکے برو۔ اگر لائیو توکا کسے چارگے، سنگتاں وجہ دعوت کن، بلی کائیں روم توکا شرکت کنا، اے لائیو رند۔ مرتضی نی بعد کمو تو بگر فرصت چنے بکن۔ چونکہ تانکا ایں۔ من چارا اے دگہ گروپ چے کنگا ایں۔ اوکے، یہ ماشین سوار ایں۔ جرلفت گروپ، دنجر گروپ۔ اوکے۔ بابا سلطان سی ایف زد نے آگا۔ دنجر سے رہوگا، سر دنجر سری کنا۔ دنجر ہمیں مولی چا چی کنت نا۔ روگا آئین نے ہوگا۔ چرا گندن تے نا صدام شانا۔ صدام شاہ بھی نزدیک کا بھائی۔ چرا؟ اوکے۔ ہمیں کش مکش۔ آ شروع بیتا۔ اور چرا چے کنگا آیا صدام شاہ۔ ایشی ہم دے ہوا، بچہ کئے جتائی؟ سی ایف زد جنگے، سی ایف زد بچہ جنگے۔ تانکا دو نفری گتا جتا۔ یکی پیدا کے سرا گئی۔ یکی پیدا کے سرا گئی۔ چا درستی جتا۔ سی ایف زد درو جتا؟ سی ایف زد آئینی اونی کام کتا، یکی کشتی۔ اشیں اودا آخر دنجر شن اوشتاتگ آدگہ لوگا۔ ابھی جنگ یعنی مانے درو اوشتاتگ۔ آو، ہڑتالے۔ دو یعنی دنجر شن مانے مگے۔ تیو کے ہیں۔ صدام شن مگے۔ آو، وسط سی ایف زد اوشتاتا چر چے کم۔ سی ایف زد وسط ہے۔ ادا بے بارتی گڑا یکی جتی بلے وسط۔ صدام شن سائے نفرت تو بگر آئینی اونی کام کتگ یکی کشتی۔ یعنی درو مرتگ بس ہمیش سرت کے ہیں۔ آو، واش لیوے بلے سلطان سی ایف زد نے واش لیوے۔ یکی جا، یکی جاتے، جا۔ جاتے، جاتے، بس۔ جاتے۔ بچے۔ اوکے۔ آ باز تانکا یک پیدا کہ سرا گئی۔ یار، نے دوئیں چرا کہیں؟ ٹپکائی آئے گا صدام کا بلوچ اتک توک۔ ابھی اتک توکا۔ بلوچ اتک توکا۔ اوکے۔ اتک توکا چیکا۔ اتک برزاں دیتی۔ جاتی کنا ہے نا؟ جاتی۔ دیتے، جاتی۔ بلوچ جا۔ یا شوم بولے۔ سر چلے یہ چیکا۔ اوکے، آ تیم بھی ہمیں دے نا بس یہ۔ اوکے۔ آ دو نفرانی چرا دنجر شن چے کنا۔ دنجر آ صدام باز جبرے، صدام بچے۔ سی ایف زد بلے واش لیب کو بلے ایف تانکا لیب واش۔ ہاں، تیمی نی بس دگہ۔ اوکے، ایشی اونا پر نہ کنیں صدام چیا؟ اون بجنے ہاں، او بلے واسا سے سائے نفر شما دو نفر نے۔ اوکے، ڈینجر، من ڈینجر دیما چارگا۔ چرا ڈینجر چی کہ؟ منم آخر چارا۔ تو ہما صدام گروپ پچے کئے جنتی ہو؟ اون بجنے داداش، صدام اون نہ جنگے۔ ہاں، جنگے پور کنگے۔ اوکے۔ تیر جنگی بلے۔ چرا بلوچ KF1۔ ارے چی کنگے؟ تئی خیال کجام گروپ بارتی؟ منی خیال توکا ڈینجرے برنتی کہ سئے نفر اگہ لیب واقعی شر بی بی۔ کہ تصویر پدا برگشت، آخری سر لیبے۔ نی یا نیمے صدام بچے صدام بلے او۔ آؤ، وہ دیکھا تو نکنا۔ صدام بمبا دور دے کہ ڈینجر کم کے جا بلے بچے۔ بجن، بجن، جاتی، ڈینجر، جاتی، بجن۔ یکی، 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 جاتی، یکی، ڈاؤن کو۔ اوکے، جاتی۔ آئی کوشت۔ منی خیال توکا صدامی جننتے۔ دو بہ دو بیتانی، دو بہ دو۔ صدامی اے کم کہ زور گیشتر بیر گیشانی۔ چا صدام جا ناکو، آئی جا کوشت، تیمی جتے بلے، ہاں، یکے ہاں نا، ہمے رنگ کہ پدا ریوائیو مداتی نا، جلدی کو جنگ بی بی۔ ہاں۔ اوکے، شاں وت موت چا تیر، ایشی تیر لوٹے، آئی بمب لوٹے، یہ تیمی کاراں وت موت۔ یہ سک تیمی کار ہے، صدام بلوچ نہیں، تیمی کار ہے، وش لے وے۔ چارنی ڈینجر، ڈینجر جرلف چیکنا، آبی تیم، آ پشت لائے ما اور بیتگا۔ یا ڈینجر۔ آبی۔ اوکے، ڈینجر فرصت استفادہ بکن، شر رہی جنگ آئی ہے۔ میں تو صدام سنا، صدام لے چار گیا۔ بلوچ ریکوائل سک شوق انالیز کرتے ہیں۔ اوکے۔ بلوچ سے بڈگیں کہ صدام آئے بجنتے ہو۔ اے سیاست منا یاد ہے، اے سیاست منا یاد ہے، یکی انہیں مانے بی بی، دومی تیم منتظر بی کہ سرا بکشی ہو۔ آؤ، یکی فقط در بیش جنگا۔ آؤ نا۔ انی صدام منتظر ہیں کہ سر بکشی۔ اوکے۔ جاتی صدام جاتی۔ ڈینجر صدام جاتی۔ اے۔ کم مسرت کے فنش بداتی۔ فنش نہ بی۔ نہ بیت بچے۔ ہاں، بلوچ شو، بلوچ شو، بلوچ شو، او، جاتی۔ واہ بھائی واہ۔ دیتے تو کا واقعی ماشاءاللہ ڈینجر۔ چہ ٹیم ءَ پدا منی اے چیاں کتر حرام زادہ گڑے۔ واہ، تی لائیو توکا ظاہر معلوم نہیں۔ ہمیں چی کت کنگے؟ اپ میرر۔ ہاں۔ تئی کرا اپ میرر سکا زیاد کا، منی کرا چو نہیں۔ ارے مرچی گڑبڑی کت منی حالا وائر وجہ، وائر مٹی کنا۔ یک لحظے صبر۔ روم استارت کن۔ ماشاءاللہ ڈینجر، ماشاءاللہ لائیو سک شوق ہے۔ دم گرم واجہ۔ آ تیم لائیو بلے صدام بلوچ آیانی لائیو بھی سک شوق، بے حساب تیمی کار آیتا۔ آؤ بیا، اے مرو ہے، ہمدا بیتا۔ اگر لائیو چارگا تو ہمدا بیتا۔ اوکے، سنگتاں۔ اگر کسے ہمیں دیں حتما لائک بٹن زبرانی کنے تاکہ بپروشی۔ آؤ، لائک زبر، لائک زبر، مرچی شپ تا صبح لائیو ہے۔ آؤ نا، لائک شما زبر رے، چو بھی مارا انرژی دے گے شما۔ آؤ، بچکا دعوت کا بیا، بیا لائیو توکا، تو بچکا دعوت کا۔ اوکے، منی لائیو ہمود بدیتا انگا۔ لائیو اوزا خیت تئی۔ نہ، ما اتکنو کہ لائیو لاپا۔ لائیو انگا ہما جاگے۔ اوکے گائز، اگر کسے لائیو لاپیں بیا وت موتا ہبر کنے، دیوان کنے، گف جنے، حال و احوال کنے، بلوچستان جنگیں۔ چلو، اے گپاں بخشی، بے خیال بے۔ لائیو توکا۔ چہ لٹ وارین تو سے۔ او نا، اوضاع وہ خیت ہے مرچاں۔ اوضاع سک خراب ہے، سک۔ 69، 40511۔ اوکے برو۔ فکر ہمیں روم کار تنگ نہ کوٹتا ننگ ٹیم ہے نا۔ یک روچے تاکہ باند ہمیں ٹائم۔ اوکے، شر برابر ہیں۔ گڑا بیا بچکاں، بیا یار، تے گندگی مارا، بیا ایتا۔ بیا ریڈی۔ بیا لائیو توکا ما روم I D لکھتا۔ من ریکویسٹ دے۔ ہم شما من ریکویسٹ دے، بچکاں پدا ریکویسٹ دے۔ بیا، بیا۔ درست ہم ریکویسٹ دے، بیا۔ اے انگا قسم ہے، آ لائیو آ چہ در نیت کہ پدشت دے لائیو شروع کتے، گڑا من دگہ روم شروع کنگی نا۔ تو اسپیکٹ لاپا بے، اسپیکٹ ولی چی بھی ما بچک لوٹائے نے۔ مارو اسپیکٹ لاپا۔ KFI بلوچ بند کو، ڈینجر بند کو، ڈینجر لائیو کٹ بند کو گئی۔ آ، بیا لائیو کنے وہ۔ بیا اے مزہ ہے، لائیو مزہ ہے، لائیو کہ شم پابجی لائیو کنے، لائیو مزہ روم توکے۔ کہ وت موت وتی حساب پینگا گو لائیو آئے نا۔ نئے کہ آ وڑا جنے یا بوٹ کہتے ہیں یا ہما کہاں کہ پینگے زیر 20 شما روی لائیو کنتے پائے دے چی۔ رند اعصاب خراب ہیں، او من چی واسطہ جا نہ مرت، آئی منا جا، منی پیسر دے مو۔ بیا۔ بیا کہ اصل پیش دارک جاگہ انسٹاگرام بیت روم پر۔ انسٹاگرام، بے انسٹاگرام ہی کنے نا۔ نبی انی پدا مٹی بکنے دیر۔ بلے دیر بھی پدا متا چیا مٹ بکنے۔ منی بچے کت کن۔ پدا برویں چشیں OBS word بکنے۔ پانچ نفر اتکا۔ چار منی ہمیں آن لائن تا اتکا صدام کئے۔ صدام تئی سنگت کئی جوڑے بھائی۔ ما وت نزاناں کئے منی سنگت کئے نئے، ما وت انچو پجا نیارے۔ دعوت ہے۔ اے نہ، کانتا نام نزاناں شانی۔ دعوت منی سنگت بلے من نام نزاناں کانتا نی۔ ڈینجر میسج گوتا منی UC بدے۔ شر تی UC ایر انشاءاللہ تی لائیو باز شوق ہے، باز شوق تی لائیو اتا لائیو توکے ایر بیت باند میں استوریاں کنی نی۔ داش چی بیگیں انسان؟ بیا ادگے۔ بیا، بیا روم توکا۔ بیا کہ روم پدا شروع بی۔ چاریں، اگا ای لیبا بچک اتکاں و اتکاں، اگا نہ اتکاں، گڑا دیمترے پدا دیمترے اگا رہیں، گڑا انسٹاگرام وڑی کریں، اگا ٹیم رس۔ دیمترے اگا زانے چی کنے اگا نہ اتکاں۔ من تو وت نہیں، زبر نہیں چاریں، بلی پان ایر بھی ادگل، اگا کس نہیں۔ بس خیر ہے، من تو رہیں، TDM، EDM جنے۔ ویڈیو بلی در کئے، ما چون تو روچ لائیو جنگے۔ آن دل ویڈیو بی بی۔ منی بچک درو اتکگن دگہ۔ او 10 نفر اتک۔ 10 نفر بیتاں۔ سنگت، اگر شما منی لائیو توکا یا کہ اشکی لائیو توکا منی وصل بیگن چیئے کس؟ منی صدا؟ دان موشے۔ شہر بیتن نے موشن 20 نفر ببا۔ یہ چکری واشتر۔ آو بچکا، اگر شما لائیو لاپا ہے کہ لاپا ہے، اگر لاپا نے وہ دے کسی اگر شما کرے نہ وہ دے روم لاپا مزن شما لائیو چارے کہ بچے کجا ہے مرے وہ دے میڑے نا۔ اچھا، روم توکا آنی چت کنگ نہ بی گو ادا بچکا؟ روم لاپ چت کنگ بی، ہمیں کر انوائٹ جنے، ہمیں بچک ہستنتے۔ روم لکھتا ہمیں دیندے۔ کجا لکھتا روم؟ اوکے، روم کوئی ہمیں جاگہ روم ایسے جالا نا، ہمیں کہ انوائٹ لکھتا ہمیں کر رہا۔ سلام دادا، اشترو لکھتے ہیں برابر۔ ہاں، ایشے، ایشے، ہاں، اوکے، اوکے۔ سنگتاں دعوت کنے۔ ہمیشہ سلام یتی۔ ہاں، بس شر، اوکے، اوکے، گیت تو پیسر ابو گوش ما نزانت دا بیا خبر کنے۔ ہبر کنگ وائس چیٹاں بی دگراں بل۔ وائس روان دے۔ وائس چیٹاں من بی۔ سلام سنگتاں، جلدی وتی ہما سنگت منگت درست دعوت کنے، بلی بچک باز باں کہ لیب مزہ کم کہ گیشتر بی۔ ہم یک کرا دے سبا۔ میں کروان دے۔ اگا اب پرو پلیئر سنگت وتی دعوت کنے، بلی کائیں لیب کنے ہوئے۔ ہما سنگتاں پلیئر وتی دعوت کنے، ہر کساں نلوٹی لیب بکن، بے لائیو تو کا لائیو بچاری۔ بچہ 10 ثانیہ گیشتر نبی، 10 ثانیہ، 10 ثانیہ۔ ماما رٹگاں۔ جبگیر شدی، بسر۔ اچھا، کائے گنگ یدا گی۔ 10 10 ثانیہ چو بھی میسج کت کنے، 14 نفر اتکے۔ کاش ادا انی من استا استوری ایر کت کت انشاءاللہ۔ اے دگہ گروپ مروپ دعوت کنے دا لیب توکا یا نا؟ دگہ گروپ چتو؟ ڈنی؟ آؤ۔ ڈنی اڑے شر نے، ڈنی پدا پینگ لاتی جالاں لاتی، بلکہ اپل گونے لاتی، بلکہ چی گونے۔ انی موبائل سرا ہاں چو بھی لاتی ہم موبائل ہما چیئے جننت، موس کی بورڈی لیب کنا۔ آؤ۔ آہاں پدا بے وڑ بیان، آ پدا بے وڑ کنا بچک لاتی موبائل سر، بلے منا وتا من گوشا پھر موبائل سر وشتر، سرعت عمل گیشتر چہ موس کی بورڈی ہے۔ زانے موس کی بورڈ پلیئر پدا آ سک حرفی دگہ موس کی بورڈی لیب کنا۔ کہ مئے وڑا۔ چیئے کہ موبائل ہر دکمہ یے سرا یک موبائل لاپ جائرسکوپ استے نا، جائرسکوپ سرعت سک تیز کنتے۔ اوکے، منی یک بچکے لیبا، اے بھی اتکش۔ اوکے، اے چکر 16 بلی 20 باں لیب شروع کنا۔ ڈینجر پدا اتکا بھائی۔ آؤ۔ ڈینجر چر کئی پی مشت کجا اتکا؟ وائس اتک۔ بچا اسکواد ہمارے دو دان وائس اتکا۔ ارے چی، دیکھ کے ڈینجر ہیں، مولی۔ ارے جور کے پرو پلیئر، پرو پلیئر، لیویک کی کنے سوچتی، رنگل مار کوشت پٹگا۔ لیویک کی کنے۔ ارے آنگا نشی مادر نے لیویک کی کنے۔ مئے بلوچی اسکواد آمادہ ہیں۔ صدام ویس۔ اشکی مئے اسکواڈ کامل ہیں، مئے اسکواڈ کامل ہیں۔ ہمیں صدام مدام ہیں، ما بلوچ ہیں۔ ارو، کئے سیر وتی دعوت پتے سیرا دعوت۔ کئے سیر دعوت۔ آغا، آغا، زاما مدد، زاما مدد، واش سنگت وتا۔ اوکے، سنگتاں، بیائے، بیائے جلدی۔ ریڈی بیت، آمادہ بیت کہ پدا ما شروع بکنیں۔ ما گوں آ، وتی سنگتاں دعوت کنتاں، 20 نفر بیت، ما لائیو شروع کناں۔ اوکے، اوکے۔ لری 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 گو لئی لری نا۔ چے اشکی و دگہ کے؟ اشکی تو شکار کر مار کر یار، میں جنگل لائیو کے لگے۔ او 20 نفر بیت نا ریڈی۔ 20 نفر بیت۔ انوا بل کائیں، بل کائیں رے، بل کائیں۔ آؤ نا بچک بل کائیں۔ اڑے یار، ما زاو نہ تے، نو لیویک کنی سوچی۔ لیویک وشتریں لیویک رنگل کنے دیر کہ بی۔ بہتر ہے، منی حالا بچک کمتر ہیں۔ اڑے یار، ما زاو نہ تے، نو لیویک کنی سوچی۔ لیویک کنے بیا۔ نامردی مکنے سجے اجا کوک کنے او۔ 20 نفر بیت۔ 20 نفر واسطہ سجے اجا کوک کنے، اسکول خوشی۔ بچک دعوت کنے، اجا کوپ کنے۔ بلا زان، زانے گپ چی لویک کہ تو کہ میرا پدا زندگ بے، میں سمجھا چے ڈن نہیں۔ ہمیں زانے چی، وہ دا یہ گشت حب آئی چی ہے؟ وہ دا ہمیں چی ہستے نا نا۔ ہاں۔ ہمیں ریکال کننتی نام پدا لوٹائے نا وتار زندگ کنن نا، ہمشی واسطہ کشن وہ دا مکائیں۔ ہاں۔ بلے اے پدا چوی چیت حساب دگے۔ ہاں۔ پدا زندگ بے نوش۔ ہاں۔ گوشی یک جاہ کوپ کنتا متا چتا۔ ہاں نا، ہاں نا، مزنی مپ تو کہ یک جاہ کوپ کنه دیگه۔ ہر کس مردے بیت اسکول ءَ، اسکول میں جاگے تو اسکول ءَ بیت لاٹو باکس بلوچ۔ پگا شو متا چتا شرے۔ سجے یک جاہ کوپ کنے تو پدا۔ اشکی بلے نفر کمو گیشتر با نی ریڈی۔ اشکیل بچے گیشتر با۔ ارے اسکول نہیں دے رہو کہ کیا؟ اگاں من دگہ 5-10 دقیقہ صبر کن، سنگت ءَ لوٹ ءَ نے، ادا پدا چت ءِ توکا زا بس مدئے تاں، بس شوخی سرا ہبر بکن، زا مدئے تاں۔ اور آ یکے کہ سلطان تیوکے نا، آ بیت دگہ ٹیم استے، ہمائی ہور بہ بی۔ کوشش بکن چار چار ٹیم بہ۔ درست نہ بجن تانوکا جگر لات تو سنگت کوشش کنے ٹیم چار نفرے بکنے، درستیں ٹیم چار نفرے بکنے کہ چو بھی جدا مکپے تا یہ رنگ بہتر ہے نا، ٹیمی لیب بکنے۔ آ مردم کہ زاباں بے غیرتیں، مستر بے غیرت ہمایا زاباں۔ نیم ساعت تفریح صبر کا بلی نفر ٹینٹ باز بی بیا۔ نیم ساعت صبر بکن اشکی۔ بس شر بے فکر بے۔ من فیر صبر کتا تو پھر چار کہاں بجے؟ نیم ساعت کئی واسطہ؟ انی یک بچکے سرت کہ سلطان CFZ، اگن بروت یا ٹیماں، ٹیم پنچاں اور بی بی، ٹیم درو برابر بیں۔ دگہ کیا ات کشکی؟ اوکے، گیش بیگ، گیش بیگ یار۔ ہاں، ڈنجر گوشی استار تکاں، یک کشی صبر کن۔ آقا بر رہے، بر رہے۔ استار تکاں، استار تکاں ڈینجر دانے چی واسطہ بس گوشی آئی سوب دریا روگی نا۔ ہاں، ڈینجر تئی سنگت ہے؟ ہما دی گپا ہے نا۔ ہاں۔ اوکے، ما استارت کتا، ہمشاں استارت بیت۔ اوکے، سنگتاں، اے پدا دومی لیب ایں، ہرچی تو گون نہ کپت انی، مار ببخشے، گڑا انشاءاللہ دیمی چکر دیگہ آمادہ بیت کہ شمار پدا گون کنیں۔ منتظر بیت ہم است۔ مئے I D اگہ نزانے، I D مالتان گیمنگ ایں۔ تئی چت توکا کسے پیدا کہ ہبر کنگے؟ کس نی گاراں درو۔ بارے کسے چارگی، بارے کسے چارگی نہ چارگی، ہبر ہبر آئیں۔ منی لائیو دو نفر چارگا، ہبر کنگا۔ گڑو گڑا کہ کر کتگے مارڑی۔ اوکے، چاریں نی گروپ کمو بستریں، 22 نفر یار، چے کناں؟ نی ہلکا پہ۔ گروپ مروپ باز، پدا یک گروپ، دو گروپ، سئے گروپ، چار، درو چو بی گروپ آؤ۔ آؤ، اس کے یک کے سئے نفر ہیں۔ شش گروپ، ہفت۔ دو سئے نفر ہیں۔ ادے ادھر چار۔ اوکے، اشکی نقشہ بچار۔ چاری کجا کجا کوپ کنا۔ اے برے چارے کجا کوپ کنا کہ جنگ ہمودے۔ اے دروپ بلے ماما چیا کوپ کنا؟ مستنے چے مر کہ ہمیں شہر ہمیں تو کوپ کنا۔ یا کہ پاور پوائنٹ تا، پلینٹ تا۔ رو ہمودا۔ چہ شہر کوپ کتے، شہر۔ دستگاہ مسکا ہمودا۔ شہر کوپ کتے۔ ریکال کنگے۔ ریکال کنگے بازیں جاگے است نے۔ بچہ شہر شلوک کو بھی۔ اے درو یکے جاگہ کوپ کنگے۔ شہر شلوک بھی اشکی۔ اور یک گروپ، دو گروپ، دو سو گروپ اے نہیں ہوگا، 200 گروپ آ نہیں ہوں گے۔ اوکے۔ نام سرا بگوشاں، ایشی جاتے سورے سرا، کئی نام بگرے تو شلوک کے جنگ کے گئے، گئے، جنگی۔ یعنی ناک بیت، یا کا بگوشاں بچکاں نام بہتر ہے۔ اے کئی نام گرے بلے۔ او ہم دے، آئے صدام بھی ناک بیت، صدام بھی ناک بیت۔ اچھا، میسم بھی ناک بیت۔ میری۔ صدام ہمے ناکاں، ادا جالا جت چفے۔ بلوچ جت کہ بچا، صدام شان گروپ کلن شو جپا۔ دو نفر ناک یا نفر بچتا۔ تیم اپ تا ناک تا بلے زندگ کن پدا ریوائیو دے گنی۔ چانی بے بچ شر رے، اے شانی گروپ، صدام شانی، چر سلطان شانی گروپ چیک کنگے۔ شمارے سئے گروپ دات کہ یکے؟ گروپ یک مرت نہ درو، دنجر شا مرت نہ۔ وای۔ دنجر جرلے تی درو، یا نہ پر بچتا مرتضی۔ سائیں مرت نہ۔ کا بارے کیا جتا نہ چطور۔ آو دبی جنگ، آو جاگہ۔ کجام گروپ، کجام گروپ، گروپ پہ نام بگوش۔ گروپ صدام بھی مو۔ ٹیم 2 ہے۔ ٹیم 2، ٹیم 5 بھی جنگ۔ یکے ناک ہے۔ اوکے۔ اوکے، ادا سلطان یکے ناک کو۔ آ تئی کر اود میسم یکے ناک کو۔ اوکے، سلطان سی ایف زیڈ جتے۔ سلطان سی ایف زیڈ ٹیم بھی ہمیں دین بلے ٹیم۔ اوکے۔ اور سلطان سی ایف زیڈ ناک ہے۔ ایسے اے گروپ پچ شیخ ناک۔ دو نفر ناک کو تے، یک کے سرت کا، یک کے سر، اے فنش بھی داتے۔ شیخ مو۔ شیخ کوئین مو، دگہ یک شیخ اے سرت کے تی ٹیم، ہم ٹیم ریوائیو دے گے، آنے ما سلطان ریوائیو دے گے۔ ریوائیو دے گے۔ اوکے، دوئیں گروپاں چہ یا یک ناکاں ریوائیو دیانا۔ اوکے۔ اے پدا شو دیما کہ ودا پدا ایشاں بجنت نا۔ چارے چی بی واسطہ سلطان، سلطان شم برن لیبا۔ میسم آگنے ما جنگی، آنے پدا جنگی۔ یکے مو، حسین مو، اوکے، ایشے جتے۔ سلطان سی ایف زیڈ۔ جتی۔ یا، ریوس کو چر رہے ہیں کو۔ مونی کم ما بلے، یک کے سرت کے، یک کے سرت کے۔ شیخ نام، یک کے سرت کا نام شیخ، شیخ تات۔ تچگ شیخ شو۔ شیخ پاک ملک یلدا۔ ابھی۔ تمانو کئے نا باز۔ برے ودا، برے ودا جنگ، برے ودا جنگ، شہر، شہر جنگ۔ اے ریکال دے گے، شیخ ریکال دے گے، آ، روگے ریکال دے گے۔ او، جاتے ایسے۔ ٹیم اپ، کیا جاتے؟ ٹیم اپ کو، استغفر اللہ، میں اسی نام نوان۔ ان کوشتے۔ نام موان، کچھ نام موان، چل چے کرے گا۔ کہ ریکال دے گے۔ ہاں۔ پدا ریکال دے۔ کشت، ہاں۔ صدام بلے ہمود پدا ریکال جاگہ روگے ہو۔ بچہ گروپ ششا گو مڑتگا اے میسم شم۔ ہاں۔ گروپ ششا گو مڑتگا سائے نپا جت۔ اوکے، نا، میسم جت۔ میسم، میسم جتے۔ چلو دگہ کہ آئی پدا ریکال کتن صدام، صدام ہمیں ریکال جاگہ نا، آئی وتی ٹیم، ہم ٹیم ریکال کتن پدا۔ پیدا کا، ہاں، پیدا کا ٹیم پیدا کا، سو چلے چے کرے گا۔ صدام سک سراپیں مردمے دیتگی ہمیں دا۔ سلطان سی ایف زیڈ جتے ہو۔ صدام ٹیم یار۔ اوکے، صدام، صدام مڑتا گو زید شانی ٹیم ما۔ یہ ٹیم پدا صدام امی بلوچ۔ ہاں، اچھا، وہ دائیں جنگے، دائیں جنگے۔ دنجر شانی گروپ چی بی تئی ریکال نہ بیتا؟ آئے درست تر کوشت نا، درو مرت ریکال کنوک نیست تینا۔ ہاں، ایشے مرتضی آف لائن ہے، تو بھی لائیو تو بولے آف لائن ہے۔ اوکے، ادا کئے جتگے؟ اوکے۔ سی ایف گروپ شش تمام بیت مرتا۔ بلوچ کی ایف آئی و جنے کئے جتی؟ سلطان بھی مو، ما نہیں تو بولے کئے جتی؟ سلطان انی جا ادا یہ تی، ہمیں ریکال کتن تی ہوتی، ہم تیمی پہ جاتے۔ ہم شیخ شو ریکال کتن۔ ہاں۔ یہ درست شیخ شیخ شان جو۔ او شیخ، درست شیخ ہے بلے او۔ یہ سیاست کار بستگے۔ دو یعنی ما چاہے یکی پشتا چے آئے گا، ایشانی کاری کتا۔ آو، آو، سر سر چے کنا۔ نے شومے کنگا۔ ہاں۔ سر چے کنا۔ اوکے۔ اوکے۔ یا بلے دو نفر ہاں، یک دیتے۔ طویلا جا۔ طویلا جا ناک کو۔ یکے ناک بیت۔ ایشی ہم تیمی پیدا آگے۔ آو، اے دو نفر شیخ بھی آتک۔ اے اوشتاتیں گپاں انتی کر، ہم تیمی آئے اوشتاتیں نیا آئے گے۔ ہم تیمی ترسگے ہاں، نیا آئے گے کئی۔ حتما گپ ہی نہیں کر، گوشگے۔ نہ جنگ انت کہ آ بائے۔ آو، آ گوشگ انت کہ مارو۔ مایا وشی۔ اے سائے نفر اور نہیں۔ ہاں، چتو نہیں آ کئے۔ چرا آخر کئے بچے نہیں، یار، گروپ چون تے جاتے دو۔ اشم گپ کو چتو ریوائیو دے گی پتہ۔ لازم نہ جتے والے، نہ کشتے۔ نہ کشت، شوتاں پدا۔ آ تیم اودا جنگ سے کشتگن تے صدام کر جنگ وا۔ صدام کر؟ تیم اپ جا ریس اچھا، صدام نہ کے وا۔ صدام نہ کے، صدام بھی نہ کے۔ تیم سہ شو ایمی بچتا، ایمی بچتا چرے، ایمی چیکاں۔ مرتو۔ صدام جانی گروپ پلاس بیت۔ اے پدا ریوائیو دئیگ وتی ٹیمی ءَ۔ صدا گار بیت تو۔ وای۔ ہاں؟ صدا گار ہے منی۔ ہیلو۔ نزاناں کسے چی ہے، بخش چی ہے، بلے صدا گار بیت۔ ہاں، نی آواز آئے گی۔ ادا ما میسم گندگائیں، میسم شانی گروپ ءَ سئے نفر۔ نی چطور ہے، آواز آئے گی؟ ادا پدا دویل شانی گروپ ہیں کہ اے ہم سئے نفر ہیں۔ اوکے۔ دیگہ جنگ ادا، یعنی فی الحال جنگ نیست، درو جدا ہیں۔ یک مرتضی ادا ہستی، مرتضی تی آواز آئے گی؟ آفلاین ہے، آفلاین، تئی صدا گار بیتی یک لحظے، یعنی تازہ تئی صدا پیدا کے۔ ہاں، اے ہو گڑا میں ڈسکورڈ مشکل روت کئے بار چی کنگی۔ ہاں، ہاں، یعنی سائے گروپ بچتا۔ مرتضی آفلاین ہے دا؟ آؤ، یکے جاگہ اشتاتا۔ سلطان نزدیکیں، سلطان پدا ایشی اتک زندگ بیت۔ سلطان پدا زندگ بیت، ریوائیو کن۔ ہاں، ہمیں ریکال سک خراب ہے، ہمیں چیز خراب ہے۔ گاڑی توار۔ ہاں، لے بابا، یکے رند، یکے رند تو کون ہے، ممر۔ ٹیم بلے یجا بیگیں، درو یجا بیگیں، او شیخ بھی روگیں شہر۔ اور نقشہ ما چاراں۔ کئی جنگ ہے؟ اے ہمیں آف لائن جاتے بس تک۔ بلے ایشی اون سے کم نہیں پتا چتو۔ اے حتما یکے اون کم انت، او۔ ہمیں کیا نا مرتضی آف لائن و آن لائن بیگ بیتن تو جتگی۔ شونی کم کتگ آؤ بھائی۔ یاسر ہے۔ آئیں تیم اودشت جنگ نے۔ اے، یہ تیم وت موت اڑی، اڑی، آئیں جنگی، جنگی۔ اے، کجام تیم؟ اے، 5 و 7، 5 و 7 آؤ۔ کہ ناک بیت، تیم ہفتا چہ کہ ناک بیت۔ آ شتگ دراپ زیرگا، اوکے؟ ہاں۔ چارے تیم ہفتا چار چے کنگا۔ اوکے، تیم ہفتے کہ ناک ہیں۔ دومی بھی کئے جتے، ڈیول جتے ناک کتے، آ شیخ بھی جتی۔ ماشاءاللہ، سر جنگی ہوا، دو نفر ناک کشتی ہے۔ کئے جنگی؟ کجا سمیر، سمیر تیم اپ۔ نام ہی بگوش۔ بمبے بھی شتا، بمبے بھی شتا۔ بلے بمب برابر آدے کو پشت روان داتی۔ اوکے۔ سمیر لے، اچھا، ماشاءاللہ بھائی۔ ماشاءاللہ، ہمیں رنگا۔ فیروز سمیر، ہاں؟ آ نیما چہ آئیں گپتے، یہ نیما چہ یہ کریں، یہ تیم شو چپا۔ تو چپا، لا۔ جتا سا باشٹ کتا درو۔ یہ تیم شو چپا، ماشاءاللہ، شانی ٹیم ورک کی ہیں سر رہے ہیں۔ نہیں، سمیر واش لیو چار کا، کم بس کی لیو چار تو زانتی واش لیو کا۔ دگہ سرتکا یعنی ٹیم کہ وہ دنو کی گاڑی سوار بیتا۔ اشانی لوت چطور ایں ٹیم ء؟ اشانی لوت شوق ہے، فکر کناں یکے اسنائپ گون شوق ہے نا۔ او، اے برابر ہے، زیرے میرے درو سالم انت، بس سمیر زیرے، سمیر زیرے کم کے لیول یکے بس۔ بلے پدا بھی وتا بچے سمیر، ہاں، بلے پرو پلیئر ہیں بلے۔ ہاں۔ اسکوپ چار، خفن چاری دوئی گروپ میں چے کنا، آ بھی بلے خفن سلطان شنے۔ ہاں، یہ بھی شان لائف بھی، یہ منی دیتے پیرگا۔ یاسر چمی، یاسر چمی چارگا منی دیتے پیرگا۔ نہ، نہ، نئیتی، نئیتی، شو، شو۔ نئیتی گنگا، اے مو۔ اچھا۔ اوکے۔ نزدیک کپتے، نزدیک کپتے۔ میسم اتکشن نزدیک۔ کجام گروپ بارتی؟ میسم کجام گروپ بارتی؟ من گوشت تیم ہفت بارتی، تیم ہفت اتک رسے دے، پدا۔ اوکے۔ من گوشاں یا تیم ہفت، تیم ہفت تیم ہفت تو سمیر بچ جانتے، آئے سلطان اچا۔ جاتی کوتی۔ یا میسم جا۔ بامبے شتا بچہ سنبا۔ سلطان تو جاتا، سلطان جا۔ سلطان جا۔ تو جاتانت اے درست۔ صحیح، یک کے سرت کا، یک کے ایسا تیم آپی سر، اے تیمی شکار کنگے ماشاءاللہ۔ گرو اے، اوی، کیلا چا ماشاءاللہ، ہشت کیل۔ سمیر ہشت کیل، میسم ہفت کیل۔ آ دگر نام من نوانا بلے شش کیل۔ کم چوشی نام مکن۔ چنچو کیل جنگے۔ ماشاءاللہ، یہ پی ایس آر کجا؟ ارفی پلیئر ہر کوئی چی اتکگا۔ یہ جیسے اساتید پاب جی ہیں۔ یہ آؤ، یہ مزنے نا۔ اوکے۔ یہ ٹیم برگ لوٹی، برگ۔ استار کن تاکہ گار نہ بیتگا۔ آؤ، یہ ٹیم برگ لوٹی، ٹورنامنٹ جاگے شرکت دیگ لوٹی۔ او واجہ ٹورنامنٹ مورنامنٹ تئی برگ لوٹاں۔ یار، کیا تو شنی عمر در روگے۔ واللہ، اس کے شنی کار خراب بیگے دے۔ یار، جلدی، جلدی۔ سلطان سی ایف زد شتا، تیمی تر تو جلدی روم استارت کن، ریکویسٹ کہ پدا مارو لائیو لاپ۔ انی شروع بی، انی یلا سے برو شروع بی۔ سنگتاں یک لحظے صبر کن، لائیو مرے تا ما شمارا ریکویسٹ دائینا، برے روم لاپا، اسپیکٹ لاپا جلدی تچ۔ Okay. Request, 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 request. ای چونے نبی منی کرات کہ۔ بیائے۔ سنگتا بوشے بیائے۔ گروپ بیائے سلطان۔ اولی کسے اتکتی چی ہے؟ روم۔ اے چت تو خبر کنا۔ بیائے رومے۔ سنگتا، اگاں شمارا چہ کسے منی آواز اشکنگی، من شمارا گپے گوشاں، ہرچی ڈی این ایس ہستیں و ہستیں، ہرچی ڈی این ایس نیستیں، اے ڈی این ایس کہ ما گوشگی نی، اے ڈی این ایس سک شر لائیو واسطہ، شمئے پینگاں ثابت داری۔ انی ہمشی اشکی راستی ہمیں ڈی این ایس چی کن، کامنٹاں توکا لیک پینی کن۔ بلے بچک جننتی نا۔ او نا، لاتی بلکہ ڈی این ایس خراب انت، ہمشی واسطہ پینگ مینگ دود بیگ۔ منی کرا نی، من درات کناں لیبا چے۔ نا، ہمے تئی کر او بی ایس چی کامنٹاں جاگہ نی؟ او بی ایس کامنٹاں جاگہ منی کرا نی، او بی ایس توکا۔ وے۔ او بی ایس چت تئی کرا نی؟ او بی ایس چت برزا چی پچ کنگ بی، ہما چی لکھتا، ڈاکس لکھتا، ڈاکس۔ آؤ۔ ہمشی بجن چتا بجن پچ کن۔ چات کجا ادا؟ جال، جال، مننگ جال، تئی نزان۔ ہاں، یوٹیوب لائیو کنٹرول پینل۔ اشی بل جال چت لکھتی۔ کنٹرول پینل دگہ چیز دے، چت۔ چت، وہ لکھتا چت۔ نہیں، منی کرا چاتی نہ آرتا۔ نی؟ استاتس لکھتا، بلے پدا جالی۔ باز سین ایں، سورس ایں، آڈیو مکسر ایں، سین ٹرانسلیشن ایں، کنٹرولز ایں، اسٹیٹ ایں۔ اے درو گوشگ تو است نہ فت چات نہیں۔ وای۔ شاید تو جتا گار کتا، میرے چی کتا۔ من نزاناں، گڑا یک کارے ما کتا۔ انی ما وتیگ چت لاپ ء ڈی این ایس ء لکگاں، ما نزاناں شمارا چہ کسے گندگیں۔ اگاں منی لائیو ء بھی گندگیں، ما ایشی اسکرین لاپ ء کارگانی۔ صبر شما لکھاں ادا۔ صفحے سرا۔ من لکھانی بھی ہرچے جنگی گیں، یہ ڈی این ایس ایں، ڈی این ایس سک شر ایں۔ ڈی این ایس پبجی لکھاں۔ اوکے، 78۔ ہرچی اشکنگی بھی منی آواز ہم گوشگانی، ڈی این ایس ہرچی جنگی گی۔ 78.157.42.100۔ یہ بیت اولی۔ اور دومی ء بجنے تا 199، پدا نقطہ 85، نقطہ 127، نقطہ 20۔ یہ بیت دومی۔ یہ ڈی این ایس ء بجنے کہ شمے پنگ کم کہ ثابت بیت نا۔ شرط لائیو کنے۔ سلطان شو دگہ لائیو لیوک توک استارت کوڑے۔ مرتضی بھی۔ ہاں، بیا دگہ۔ اوکے گائز، یہ چونے بیا روم۔ سلام، منو ببر روم۔ گڑا بیا روم، من ریکویسٹ دنگے مفت چی انچو؟ آ، وتی سنگت منگت دعوت کن۔ بھوئی۔ چی؟ آ، وتی سنگت منگت دعوت کنے، بلی کاینت۔ بیا، بیا جلدی۔ بچک چے گوستگی نا کمتر بیگن، چہ تو یہ چونی کیسے؟ آ، نوشے گیشتر بابا کمتر بیگن، روگا نا تو وابا گپتگا۔ او افسر کے سورو کارا۔ باندا جمعہ کار چی کنشاں؟ باندا مئے وڑین کار است کہ جگاڑ مگاڑ شوار کار۔ بلے من انچو نفر درخواست داتا بیتانی درو آف لائن آں، واہ واہ گیشتریں۔ الحمدللہ۔ اوکے۔ لا لا لا۔ ما چے، ارے، ما چے کتا جگر، چتو تی I D ما پاک کتا، من نہ سمجھگا۔ ما کسے I D پاک نہ کتا۔ اسے گپ بئیگیں سیلاب۔ او اشکی بلی دا بیسی نفر بانی ریڈی کن۔ سرگرم گپ مپ گوش۔ روگے اتران کل کمپری چا کچک کمپی جتے تی ٹیلک در۔ جنگا آگرو۔ اشکی تو مئے آئی ڈیاں پاک کنے۔ ہمے کئے اشکی؟ نزاناں، پجہ نیاراں، انچو کائیں ہور کناں۔ سنگتے تو پجہ نیاری، میرے کال بریا۔ اشکی تو مئے آئی ڈیاں پاک کنے۔ نزاناں۔ من بلکہ پجہ کار، منی کرا باز اخ انچو نفر من پجہ نیاراں نے۔ بلکہ بھی سنگت بہ نزاناں۔ ریکویسٹ بدے، چطور بیام؟ ریکویسٹ ترا دئیگا، من کرا درخواست بیا نا، درخواست گر، اوکے کن، بس خلاص۔ چی صدام من درخواست دات، صدام دنا اور نہیں رو۔ تے لیویک کی کتا؟ ایرانگلے؟ ایرانگلے۔ لیویک کی کنا؟ نزاناں، ایشی یکے گوشی من درخواست دئیگ ء نیایگ ء۔ ایرانگل و دگہ درستانی کرا یا گا دگہ ہاں نا، ایرانگل و باید بی بی۔ اوکے، یکے بس منی کرا ہمے، یا سلطان و مرتضی دوئیں شتگ لائبا آیاں۔ نو نفر ء چکری کم بچک۔ بچک پروش شوتا واپ۔ ہرچہ منی کرا گڑپ ء مردم درو لیب ء توکا ہیں۔ منی کرا دو نفر اشک لیب لاپ ہیں۔ ان روم ایک نمیاد واسه من، من نمی‌بینم۔ انی گزی چی چی واسطہ نیایگی؟ ہاں، تئی درخواست منی حالا نہ رو بگو، منی واسطہ درخواست را دا۔ منی واسطہ چشی درخواست دوستی روان دا، من دعوتی کناں۔ اوکے، ہاں، گندہ راستی نہیں، آؤ گندے۔ او تئی درخواست نہ رو بچکانی واسطہ۔ بہ این درخواست بدے۔ تی چی، چی I D, چی؟ I D بگوش تی جلدی I D. چی ہے کہ؟ منی I D صبر۔ کجا چی کار ایتی انی دا؟ تی نام اشکی آلوی نا، حروف بزرگ درون نا؟ اشکی آلوی۔ آ، حروف بزرگ ہمیشہ آ، اشکی آلوی۔ اشکی آلوی۔ آقا بیائے۔ سلام علیکم۔ اشکی چیئے نا، اشکی چیئے ریکویسٹ بدے، مننگ نیائے۔ اشکی مچی، مچی میں دپا نیائے۔ گپ شپ ادا۔ ادا شور جنگ ور چی بئے۔ ترا سجے بلوچ پجا کرات، سمچو بلوچ ترا پجا کرے۔ اشکی اے راست گوشاں تو میں I D my D آ نہ کرے۔ اشکی تو لوئی کے کو تشتر نے۔ لوئی کی کا، اشکی لوئی کی کا۔ اشکی لوئی کی کا درخواست۔ او اشکی تو یوٹیوب سے باز کمائے نے۔ ہاں۔ درخواست اتکتی واسطہ یا چی کنے؟ لیویک کی کا؟ یوٹیوب تو باز کمائے نے یا نا، بچکن جواب بدے۔ اشکی سیٹ شہر جگر شہر، شہر جگر شہر، یعنی ما لیویک کی کنانے۔ آؤ، ما پامشیں میلیون، میلیارد، میلیارد چہ یوٹیوب در کے جگہ جگہ۔ اشکی تی واسطہ درخواست نیاتکہ؟ اور نہیں چارے نہیں۔ اتکا۔ فاطمہ لکھتا ہے کہ ہمیشہ؟ آؤ، ہمیشہ۔ بیائے، بیائے، درخواست دے گا۔ گڑا منی بچکے نام جنکی۔ بچکے اے او انچو کننت شو۔ ہاں۔ اے اصل کہ پاب جی آ چے ہمارے ایک تور کنے پاب جی، اڑے ہل دیتے شما۔ ادو یکے لکھتا منی چتو کہ من شیخ تیما سپورٹ کناں۔ لائیو تو کہ چتو سپورٹ کنے۔ اوکے۔ شیخ کوہین تیما سپورٹ کناں۔ اے زانے چطور اتم ہمشن کر نشتہ گوشگی نی کجا یا کجا لائیو چارگی۔ گویمر دویلا، دویلا۔ اوکے۔ انہاں ہم تو لائیو چاری گوشیت۔ کال تر۔ اوکے۔ 10 نفر دعوت کنے سنگت۔ بلوچ کے ایف آئی اتکا گوں۔ اے منی درخواست نی نیا آیا۔ اشکو تر کوشتی چو درخواست دے گے۔ صدام پیم تو ریڈی کا بچک پتہ رو دو بچک ہمیں دے راستہ نیست کے ایف آئی بلوچ و ایشی کے ایف آئی ما دعوت دا۔ ایس زیڈ ایف اے آئی۔ اے نیست منی کرا۔ گوشت من پیام دیانی۔ او جلدی کا، جلدی کا، او بچکانی در کردا۔ نبان من ہمدا دیتا چونکہ جنکے۔ اے ہمے گوشی چونکہ جنکے من حمایت کنا۔ تو برابر ہے بھائی۔ سنگت مگو یہ اشکی آئی ڈی، ایشی درخواست بدے کہ روم توکا تو بیا شرکت بکنے۔ ریڈی کا، ریڈی کا۔ مگو دگہ روم کارت موکار جنے۔ منتظر کی ہستی؟ اشکی درخواست باز ہیں، ایشی جلدی کن، یکیش چی کن، یکیش پلان کن۔ ہاں، یکیش جلدی کن۔ مارا حق، صبر، صبر، دگہ بچکے یار۔ مارا حق بدے تا۔ ہاں نا، یکے مارا، آ، دگہ بچکے بھی یات۔ اوکے، تی بچک کئے ہے نا؟ منی کس نے، تی اگہ ہستیں۔ گڑا بس برو برے، بچک لیب کنا بلی۔ ہاں، نی واپس ٹیم بلی رو واپس۔ اوکے، شروع بیگیں پدا، بلے یہ ٹیم چیز چکہ 11 نفر انت۔ پدا شر چہ دو سئے ٹیم یکے پروانے کم ہے۔ ہاں نا، ماشاء بے یکے نہ، اودا انسٹاگرام جنے، اودا درو بچک آگے، یعنی درو کائیں رچن۔ انسٹاگرام انی تو نہ سارے۔ تو زانے چی کہ استارت نکن بیاں استارت نکن بیاں فوتبال۔ ما لیب است، منی چاتا یکے پیام دات، ما لیب استارت کو، ببخش آ ٹیم تو پیام نہ دا من۔ من وتم سری باز شرکت کناں۔ شار جگر بیا تو نیائے، ما شمارا شی بیائے۔ بیا روم شرکت کناں۔ اوکے گائز، لیب شروع ایں۔ ٹیم سئے ٹیم ایں۔ امید کنے یکے جاگہ ایر بکپاں کہ یک سرے جنگ بہ بوں، یک سرے ہلاس بہ بوں۔ آ، بخشی تو چے شی انسٹاگرام بجنے یا نا؟ انی جنے؟ بے واد نہیں۔ تو سے بے واد رے واپس ہیں۔ ما آخر نہ واپس، ما آگاہ بیں، بلے گپ اش بچک وپتگا۔ آ کہ لیب مثلاً چی کنگی تا درو وپتگا۔ ارے انی انچو آیا، ای ادے بچک نا، ادا انسٹاگرام نے درو کار رچاں۔ ہاں، نزاناں تا گڑا چالو کنی چارنی۔ ایک ما ترا کال دے، حداقل 30 نفر کئے۔ ٹیم درو یجا ایر کپتا اشکی۔ درو یجا روگا ہیں؟ درو یجا گا، بلے ایک بلے تاتک۔ یا شیخ ٹیم شو تاتک۔ اوکے، یہ ٹیم ایر کپ۔ اوکے۔ یار کہ لائیو توکا جنگ بھائی، جنگ۔ کٹتا۔ اے، منی لائیو لوڈ نہ بیتا۔ کہ جا۔ جاتے ہو۔ ہر بے۔ تو بچا۔ ٹیم دو ہاں، بچا۔ یہ کہ وہ، یہ ٹھیک ہے نا کہ؟ اصل چار ریش۔ چارا بوس چیک، چارا بوس چیک۔ لٹ وارتی تات۔ اوکے، چارا بوس جاتے کاں، آسائے نفر بلے۔ ہاں۔ چے یک مٹ برزیں اور چے بلے تچگ مچگ ای شر ریں، تچگ ہلکا پہ تچگ یاں۔ اے یک بوس رندا، یک بوس رندا۔ جاتی۔ فنش۔ یک سرے۔ فنش کو۔ اوکے، آیا، آیا، آ ٹیم جا۔ آیا، جا۔ بس بوس سرت کا۔ بوس سرت کا، یہ تیوں جرا بوس چے کا۔ جا یا میری۔ بوس۔ جا یا میری۔ آ، دو نفر ہیں۔ اول شما شاموشی منا مدام ایشی گار کنا۔ کہ آ شیخ ٹیم بھی آئے گی۔ شیخ ٹیم یا بوس ہے داں چہ بگندی کار ہے کن بوس ہے کہ۔ آؤ، بوس تانکا یا نہیں۔ آ پیدا کے کال ترا۔ ارا بگے، آ تو کہ بگے۔ اے تو آ جاتے، ما جاتے۔ جننتی۔ اے حرام جاگی ہے نا۔ میار نے، بی ایچ ای جنگ بی۔ نگندگا ایشاں۔ ایشاں آواز نکو۔ صدام شان۔ اوکے، پدا جنگ صدام، جنگ ایشاں۔ صدام شیخی گپت کم کے جتگی۔ اے جرلفت وش لیب کنگے، اوکے۔ جان شان۔ جان، جان۔ آ، جان۔ اوکے۔ جرلفت شیخ دودان نا، یک سرت کے۔ خیالی نہیں چتو آنے ہمیں۔ اے شیخ کوئین بچتا لوٹی ریکال بکن۔ شیخ کوئین اودو اوشتاتا ریکال واسطہ اندے۔ آؤ، ریکال کے تو نہیں آ رہا۔ اے وہ زانا، اے زانگا ریکال جاگا زانگا۔ آؤ، ریکال کو تو ریکال کو تو۔ اے پدا روگا ہما جاگا کہ ریکال اے، اے لیویک والا ہے، وہ زانا کجا برو، کجا مرو۔ چارا صدام چے کنگے؟ صدام جنگے، صدام جنگے، صدام دیتگا۔ آ سائیں نفرانی چتو تئی ماٹ کجے گرگ؟ آ دگہ آتا رکس۔ اینگوریں تو آنگوریں۔ اوکے۔ جراف۔ اے پشت چہ روگے سراغ ہے۔ او جراف تینے تر رہے، جراف تر رہے، بلے صدام پدا نامردی نہ کنگے۔ صدام شانی گروپ بھی یک اینے مگر کہ آنے مگا، اے دو نفر یک اینے مگر کہ آنے مگا۔ یک شتا شیخ شان نیمگا۔ جراف تو صدام وت موت جنگ کپتگا شیخ و۔ آو شیخ گو آئی ء۔ شیخ گو آئی نام کئی؟ ایکس اے تھار۔ ایکس اے تھار۔ اچھا، دوئیں نے کیل، کیل، دو، دو، دو کیل اسے، دو کیل آئی ہے، ماشاءاللہ، شر رہے۔ زانم چر چی کنی، ما صدام لیب چارے چر چی کن۔ اوکے۔ منی صدام سر، صدام سر کہ چارگ۔ او، دید جنگ، یک کی دیت شیخ کوئین دی۔ شیخ کوئین نلا جان۔ جراف بلے خراب ہے، جراف جراف تاں برزتر ہو گیا، یہ بھی برزتر ہو گیا۔ ہاں۔ اتنے دیدبانی آیا۔ بلے خراب ہے، دو نفر، سہ نفر۔ اوکے، دیت شیخ اتکا، اوکے۔ شیخ دی، شیخ جا۔ شیخ تو چاہتا۔ ارے، آنے پدا جراف تو جا۔ ان کیا جا؟ جراف تو جا۔ کیا جا؟ آدھے شیخ جراف تو جا۔ جراف تو جرلپ جی۔ اوکے۔ جرلفت ہمشی پلاس جت صدام بش۔ جا، راست کو۔ یہ پدا اتکی ریکالا۔ نی ایکس اے تیارا، ٹھیک ہے۔ یہ پدا اتکی ریکالا۔ یہ واش لینے والے دو گروپ ریکال دے، کہاں ہے؟ ہاں، یہ منی والا صحیح لیب انچ ریکال کنا۔ آئی ہاں۔ ساتھ لیب کنا۔ ریکال ہاں، ریکال دا۔ بچا۔ آ شیخ انگا چی نبیتگا، فینش نبیت نا۔ ریکال دا تو۔ آ نا دروپ دات کنا۔ ریکال دا تو۔ چار نفر شانی گروپ پوڑا بیت، صدام شانی۔ صدام پدا کوپے آئے گے سیدھا ہمشان نیما۔ نی یہ چار نفر، ہاں، سہ نفر۔ صدام نہ باید تو جلدی بیت کینا تیوکا پدا۔ آ تیم باید اورا بیت کیننگو۔ آ پیسر سہ نفر تے دو نفر، نی چار نفر، آ سہ نفر۔ ہاں۔ چارے نی جرلف شا چیک۔ ماشاءاللہ، شی ابرے لوت برابر کوتی۔ بلے زانے گپ چی لیویک کا نے؟ لیویک کا لوت برابر ہے۔ لیویک کا یعنی تو یک جاگہ ایر کپتے تی لوت برابر بی۔ او، ماپ کسان ہے۔ ایسے ماشین نشا زورتا گروپ بازیں صدام شان۔ کہ جاگہ کوپ کنے ہر توپنگا۔ اوکے، آ جدا جدا ہیں و یہ تیم اور ہیں۔ یہ شیخ کار بھی، شیخ تیوکیں، شیخ تیوکیں۔ شیخ تیوکیں، گپت شیخ آئے دلا پہ اتک رستا۔ بلے گوست، خیال نکو، گوست۔ گوست۔ خیال نکو۔ اوکے۔ نی یا تیر یا بجن ای زانگ بی بلے تا ہچ نگوشی آ بلے جدا جدا ہے بلے ادا ہاں۔ باید جلدی تر اور بکن۔ جلدی تر اور بکن کہ چار نفر ہیں۔ اوکے، جیلک تو شیخ اور بیتا، ادگہ شیخ بھی پیداگیں۔ اور بما بہتر ہے۔ آو، تیم اور بھی وشتریں، جانی گیشتریں۔ چاراں ادے بلوچ کا F1 چے کنگے۔ اے بس نیتکیں تو چو بھی ہم منتظر آیا نہیں۔ آ پلیئر گروپ شوتا گندے کیا آنی نام؟ کئی؟ آ پلیئر گروپ پشت لیبا لیبا تے وش۔ آ، راستی نون دینن نیائے ور کہتا۔ اشان یار، اشان دیتگانی۔ اشان گاڑی رند گئے نا۔ ہاں۔ کیا دیتا؟ شیخ، شیخ کوئین چو بھی اشان جا دیتا کہ ادا اتکگانی آدگہ بچکاں تی لوٹائنے سنگت کہ بیا ایتا۔ آو، اشی دیتگ انت۔ آو، اے سک چارگ نے۔ بیا اشی تیم یات کور بیتا۔ اے چی لوٹگ، اشکر چیز دی لوٹگ، من زانا اسنائپ، یہ اسکوپ چیز دی۔ چی بیت منی لائیو چلگے نا؟ اوکے، سنگت کسیا لائیو چلگے ہے نا؟ گندگے لائیو ہے۔ ماشاءاللہ بچکان لائیو سک شر رہی۔ یہ بچکانی حق نہ ہے بلوچستان چو وقت ضائع بیگیں باید ٹورنامنٹ تی شرکت کنگ بے۔ آؤ نا۔ ایشن نڑ ٹورنامنٹ تے ما شما وت برگزار کنے صبر کنے کم روشت کنے مستر کنے۔ ٹورنامنٹ چی اڑے شرتری ارکن بچکانی حق کے بس دیں ضائع مبا۔ چرے چی کنے شیخ؟ تو بگے۔ چہ وسرا وت تیرے جا اندا۔ یہ اتکیں دراپ چنگا نئیتنت یا ڈیک نوارتنت اتکیں دراپ چنگا۔ اگہ شیخ ہما ٹیم تیرے بج، شیخ یہ دیتا، ایشا شیخ نہیں۔ آو، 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 یہ صدام گروپ شیخ نہیں تا نا۔ شیخ ہما ٹیم تیر بجتے نا، چو بھی ایش وت موت کپتگتن۔ یعنی اتکن زون لاپ کہ چارے بلکہ ہمیں دا گندنے۔ بلے شیخ گروپ انگا ہمودا چارگیں بلکہ ہمودا، اودا نیا۔ ہاں۔ ہاو، ہاو، برابر ہیں۔ آؤ، حمید جگر، حمید بلوچ، برو۔ اوکے۔ شیخ گروپ بھی روگیں زون ءَ۔ نیو نزدیک زون بھی شروع بیت 10 ثانیہ بعد۔ اوکے، دیکھے، چرا زون چین اوکے، راستے، راستے، نی گندو تارا۔ نی گندن تے، آیا آ کر رہے ہیں، نی گندن تے، اوکے۔ دگہ لیب ہستیں۔ دگہ لیب چیے؟ پب جی واسطہ دگہ لیب کئے ایر کنے ہے نا؟ ما چاریں بچک چتو بینت، اگہ بچک بیت گڑا ہمش ما ایر کنے۔ ارے انسٹاگرام، ارے انسٹاگرام چاریں بچک ہست نہ کہ لیب کنے، اگہ نہیں ہست ارا۔ انسٹاگرام لائیو کنے؟ آؤ۔ ہاں، شر۔ بلے تنظیمات بھی، تنظیمات آمادہ ہیں نا، گیشینگ لوٹاں۔ منی تنظیمات آمادہ ہیں، باز کار نہیں۔ انشاءاللہ تو ہم وتی انسٹاگرام لائیو بے۔ انسٹاگرام، منی انسٹاگرام ہے یار، نکاس نہیں۔ پرواہ نہیں، من تو اور لائیو بے، کہاں ترا ہم فالو کنانتے، اور لائیو بے بہتر ہے۔ باز زانے۔ شاید بلے انسٹاگرام پتہ تنظیمات تا سٹ بکنے۔ ہاں، تئی سٹ نہ؟ نہ، نہ۔ تو یہ ویب کم و چیاں مشکل ہے۔ ایسا دمان ہم اڈ کنا بلے آ چیا وشگا نا۔ برو ودا کیا بگر بیار، ادا بجن، URL بگر۔ ہاں، باز کار نہیں، چون دقیقہ کار۔ کار پدا بھی۔ تا 12۔ ہاں، باز ہم بچار، وڑا بچار، وتی ترا گا چا، ترا گا روگی ترا کار یا منا بگوش۔ نہ، کار و خیر ہستے، بلے کار مشکل نہیں نا، یہ لائیو شرط نہیں۔ کار منی سوب سرے نہیں۔ ہاں، وتی وضعیت بچار، اگر تو زانے تو سوب سر نے، سوب ما انشاءاللہ واپساں۔ اے بچار رستا، رستا جنگا ما دے بے۔ تیر بزنے وتارا بزانے، گوزگ انت، ایش دیتی، دیتی۔ بچہ جنگ، جنگ، جنگ۔ یکے۔ چار ما جرلفٹ چار چے کنگے۔ شیخ جا ہلاس کو۔ اوکے، دومی بھی جنگ بھی۔ جرلفٹ طرف کیا؟ جرلفٹ، اوکے۔ جا ہلاس کو۔ آئی چکا جلدی ہت کہ یکی شر ما دگہ یکی ایر کنگی، ما انسٹا لائیو بیاں۔ و یک دگہ روم ہم ایر کنگی، من ریکویسٹ بدے لائیو لاپا منی چی استنا اشی مالتان گیمنگ۔ انی مرو انسٹا لائیو بے، ادم لائیو بند کنگا، مرو انسٹا پد لائیو بے۔ ہاں، منتوار کہ شما لائیو ہر کس یات کہ لائیو توکا و لائیو چارگتاں، مئے لائیوانی بندگ آیاں۔ اگا دست کہ دستا پہ کم کہ بند کہ منی آواز ودا مرو۔ اشکی؟ قومی قسمت ہم۔ اوکے سنگتاں، باز باز منتوار شما ادا مئے ہمراہی کتا یوٹیوب لائیو لاپا۔ انشاءاللہ باند شپ یوٹیوب توکا ما لائیو رواں ریڈ ڈیڈ۔ ریڈ ڈیڈ لائیو رواں، ہرچی آئیگی باند شپ بیا، باند استوری بھی ما کنانی۔ و انی پدا ما روگاں، ودا انسٹا لائیو بیگاں، ہرچی آئیگی بیتے ہم ودا انسٹا بچاریتنا۔ باز باز شما منتوار۔ گڑا۔